Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Les apprentissages de français de la 5e année d'enseignement primaire. Donc aujourd'hui nous avons une communication et acte de langage. C'est la deuxième communication de cette unité intitulée Raconter un événement vécu dans la page 24 et la page 25. Donc l'objectif de cette séance c'est raconter un événement vécu. يعني غادي نحكيو على واحد الحدث عشناه. On va commencer par j'observe et je découvre. Nous avons une image et nous avons des questions qu'on va répondre. Donc il y a la première question, où se passe cette scène. Donc il y a une femme ou les deux adultes, une femme et un homme, qui prend le microphone, qui parle avec des jeunes. Donc هاد la scène هادي فين كدوز هاد الحدث هذا ولا هاد المشهد. Donc on va dire مثلا هاد la scène كدوز قدام هاد le centre هذا. Donc qu'est-ce qu'on va dire? On va dire que la scène se passe à côté ou là au portail du centre de jeunesse d'Azrou. Donc c'est une proposition. La deuxième question, qui peuvent être les personnes que tu vois? Donc, je ne sais pas les personnes. Donc, il y a deux personnes adultes. Il y a deux أشخاص بالغين qui parlent à un groupe de jeunes. Donc, c'est ce que nous pouvons dire selon l'image. La troisième question, de quoi peuvent-elles parler? Donc, il y a de quoi peuvent-elles parler? Donc, علاش يقدر يكونوا كيهضروا. Donc, أنا كنظن هنا خص peuvent-ils ما عندنا مشكل. Donc, ils peuvent parler du travail ou de la vie dans le centre. يقدر يكونوا كيهضروا على le travail يعني العمل في داك السونتر أو الحياة في ديك السونتر de l'un d'eux ou de sa vie. يعني دونك هادشي اللي نقدروا نقولوا. يقدروا يكونوا كيهضروا على شي واحد فيهم او لا على حياته. دونك غادي نمشيو دابا لو ديالوغ. دونك لو ديالوغ اللي عنده علاقه بهاد لاكت دو لونغاج اي كومونيكاسيون. دونك في هاد لو ديالوغ عندنا الحوار هو بين ان جون. يعني فاش كنقولوا ان جون يعني هادوك لي جون واحد فيهم كيهضر. ان جون ان اوتر جون. دونك هنايا لي جون كيهضروا مع من كيتكلموا مع مدام ساماني. مدام ساماني. دونك مدام ساماني فوالا. دونك الحوار هو اونتر مدام ساماني هي اللي هزه الميكرو كتكلم مع لي جون هما هادو. دونك غادي نقراو الحوار اللي داز بيناتهم باش نفهموه ومن بعد غادي نجاوبوا على الكيسيون. دونك بونجور مدام parlez-nous de vous. دونك قالوا ليها مرحبا سيدتي تكلم لينا على راسك. هذا واحد لو جون parmi les jeunes اللي تمايا في داك لا سين. مدام ساماني je suis ساماني كريمه. إذا قالت لهم أنا كنيتي ساماني وسميتي كريمة. Et je suis présidente de l'association. Donc أنا رئيسة نتاع الجمعية. اش من جمعية؟ tous les Marocains ولا tout Marocain et de partout. إذا الاسم نتاع الجمعية tout Marocain et de partout. يعني لو نوم تاع الجمعية هي نحن مغاربة وفي كل مكان. Un jeune, comment a débuté votre travail dans l'association? قال لها كيفاش بدا العمل ديالك في هاد l'association في هاد الجمعية هادي. مدام ساماني dès le premier jour de mon arrivée au siège de l'association. يعني من أول يوم جيت
المقر ديال الجمعية. J'ai fait la connaissance des membres de l'association. تعرفت على الأعضاء نتاع هاد l'association نتاع هاد الجمعية. Ce jour-là, إذن في هذا اليوم, on a décidé d'organiser un événement sportif. قررنا أننا نديرو واحد الحدث رياضي. ان جون، دابا واحد لو جون غادي يسول، دونك باغمي هادوك لي جون ماشي ضروري واحد. racontez-nous comment vous êtes devenue présidente de l'association. قالوا ليها احكي لينا كيفاش وليتي رئيسة هذه الجمعية. مدام ساماني: au cours de l'année dernière، في يعني السنة الماضية، pendant une de nos journées de travail، خلال يوم من أيام العمل، je me suis présenté aux élections، إذن تقدمت للانتخابات، pour être membre du bureau de l'association، باش نكون عضو في المكتب نتاع الجمعية. après cela، من بعد، nous avons procédé au vote، يعني مشينا للتصويت. des membres، صوتنا على الأعضاء ديال المكتب دي بيرو. et j'ai été nommé présidente، تمايا أنا يعني داروا المجلس التأسيسي بطبيعة الحال، وهي في داك التصويت هذاك يعني وصلت أنها تكون هي الرئيسة نتاع l'association. un jeune: qu'est-ce que vous avez fait depuis ce jour؟ إذن شنو درتي انطلاقا من ذلك اليوم اللي وليتي فيه بريزيدونت يعني رئيسة الجمعية. ان جون، دونك دوبوي سيت دات، نورمالمون هنا ما غاديش يكون ان جون، دونك هنا كاينه ان ايرور بالنسبه للديالوغ، هي اللي غادي تتكلم، سي مدام ساماني، حيت هذا لو جون مسول، اذا شكون اللي غادي يجاوب نورمالمون؟ سي مدام ساماني. دونك دوبوي سيت دات يعني بدءا من هذا التاريخ، nous travaillons tous à être utiles pour tous les Marocains au Maroc et à l'étranger. إذن بدينا كنشتغلوا. دابا مدام ساماني كتقول بأنها من ذلك اليوم اللي أصبحت فيه بريزيدونت رئيسة، أصبحت يعني مهتمة بالمغاربة والمغاربة في الخارج، مغاربة العالم. دونك هذا هو لو ديالوغ. دابا غادي نمشيو لا كيسيون بور ريبوندر aux questions ديال j'écoute je comprends. donc nous avons écouté. دابا غادي نحاولوا نفهموا. donc écoute le dialogue et réponds aux questions. donc la première question: qui est madame Samani et où vit-elle؟ إذن شكون هي مدام ساماني وفين كتسكن؟ donc madame Samani c'est une présidente. حنا شفناها بأنها من الفوتاج، من لي زيليكسيون، الانتخابات اللي تدارت. إذن هي c'est une présidente de l'association tout marocain et de partout. نحن المغاربة وفي كل مكان. فين كتسكن؟ donc il vit à l'étranger، كتسكن في الخارج. donc la deuxième question: à qui parle-t-elle؟ وفين؟ à qui parle-t-elle يعني مع من كتتحدث هي، وفين؟ où؟ donc il parle à des jeunes، إذا كتكلم مع واحد المجموعة ديال الشباب. فين؟ في هاد الشباب ديال لو سونتر دو جونيس دازرو، يعني هم شباب اللي كينتميو لهذا المركز ديال شباب أزرو، هما اللي راهم واقفين حدا السونتر. que lui demande un des jeunes؟ إذا شنو طلب ليها واحد باغمي داك الشباب؟ شنو طلب ليها؟ il lui demande de parler de leur parler d'elle. donc طلب منها أنها تكلم ليهم على راسها، شكون هي etc. تقدم ليهم معلومات عليها. qu'est-ce que madame Samani raconte؟ إذا شنو حكت ليهم؟ donc madame Samani raconte
qu'elle est présidente de l'association tout marocain et de partout. يعني حكت لهم بأنها هي الرئيسة نتاع جمعية tous les Marocains يعني جميع المغاربة وفي كل مكان. Donc la question 5, combien d'événements a-t-elle raconté? إذا شحال حكت لهم من حدث. Il a raconté 3 événements. Par quoi peut-on remplacer racontez-vous? إذا باش نقدروا نعوضوا racontez-vous. Donc هنايا on peut remplacer racontez-nous يعني عاود لينا حكي لينا par dites-nous. Partagez avec nous. يعني قول لينا هذه حكي لينا هذه قول لينا هذه تقاسمي معنا. Partagez avec nous. وكاين d'autres choses à dire. La question 7, à quel temps sont conjugués les verbes dans les répliques de la présidente de l'association? Donc les verbes li مصرفين donc sont et donc dans les répliques اللي تحدثت فيهم la présidente de l'association, les verbes sont conjugués au passé composé. Donc là رجعنا لمدام ساماني وغادي نشوفوا les verbes. Donc je suis donc هنايا j'ai débuté donc هنا pardon là au siège j'ai fait donc passé composé. On a décidé passé composé. Je suis présenté passé composé. Donc les verbes تقريبا الأغلبية ils sont conjugués au passé composé. La question 8, utilise une autre expression pour remplacer au cours de l'année dernière. إذن au cours de l'année dernière باش نقدروا نبدلوها tout au long de l'année dernière. Au cours يعني خلال. tout au long على طول. هذه كتعني على طول tout au long على طول السنة الماضية. وخلال هي au cours السنة الماضية. Donc voilà بالنسبة لهاد la page. Donc là-bas on passe à la page suivante après l'écoute. Donc هنايا j'exploite. La classe des palmiers organise une expo-vente au profit d'un orphelinat. Donc la classe des palmiers يعني واحد القسم اسمه قسم النخيل كينظم واحد l'expo-vente c'est-à-dire عرض وبيع يعني غتعرض بعض المنتجات وغادي تتباع. وشكون اللي غادي يستافد منها؟ ان orphelinat c'est-à-dire دار الايتام. المداخل نتاع هذا الشيء غادي يمشي لدار الايتام. Donc ta classe a organisé un événement au profit d'un orphelinat. يعني الهدف هو غادي تستافد من اجل انه تستافد منه هذا الدار الايتام. هذا الحدث هاد ليكسبوزيسيون فونت يعني هو عرض وفي نفس الوقت غادي يتباعوا ديك العروض دو ديسان. اذا غادي يتعرضوا فيه بعض الرسومات دي طرافو ارتستيك بعض الاعمال الفنيه المختلفه. Donc en groupe. Au retour, la classe est divisée en 2 groupes. Choisis ton groupe. Le groupe 1 raconte la préparation de l'événement. Le groupe 2 raconte son déroulement. إذا هنايا لا كلاس غتقسم 2 أقسام. هادشي في القسم بيان سور افيك لو بروفيسور غادي يقسم القسم 2 أقسام. واحد النص ديال القسم غادي يحكيو على كيفاش تم يعني لا بريباراسيون تاع هاد ليفينمون كيفاش تم التحضير لهذا الحدث. ثم لو جروب 2 غادي يحكي على كيفاش داز لو ديغولمون ديال داك الحدث. هنايا il faut utiliser la boîte à outils pour raconter un événement ou là un événement est une action qu'il y a. Donc il y a le début, le milieu, donc la boîte à outils qu'on peut utiliser. Donc j'ai préparé واحد النموذج. Donc avec notre maître
مع الأستاذ ديالنا. Nous avons décidé قررنا d'organiser une exposition vente. قررنا نديرو عرض وبيع de travaux artistiques لبعض الأعمال الفنية pendant 2 semaines خلال أسبوعين. 4 camarades et moi 4 ديال الأصدقاء وأنا. Nous avons dessiné رسمنا دو جولي تابلو رسمنا بعض اللوحات الجميلة. Quelques filles ont fabriqué des boîtes. Des boîtes إذن بعض الفتيات وجدوا علب و des pots. Des pots هما الأصوص et des objets de récupération بعض الأشياء. Ensuite سعيد a préparé une belle affiche. سعيد وجد واحد لافيش كبيرة pour annoncer le jour de l'exposition. يعني سعيد وجد يعني واحد لانونس يعني إعلان ديال لو جور ديكسبوزيسيون نهاراش غادي يبدا العرض. مالكة إيطو ont aménagé un coin de la cour en salle d'exposition. يعني مالكة وإيطو دابا هاد لابارتي هادي هي اللي غادي ديال الجروب 1. الجروب 1 هادو التحضيرات. دونك انا عطيتكم مثال نموذج ديال التحضيرات. كيمكن دابا نتوما تصايبوا النموذج ديال الديغولمون. نهار غادي تبدا ليكسبوزيسيون في لو جور ديال ليكسبوزيسيون. يعني شنو غادي يدوز بالضبط، كيفاش غتتم العمليه ديال البيع، كيفاش غتتم العمليه ديال العرض، ومن بعد كيفاش غتجمعوا داك لاصوم ديال الفلوس وكيفاش غتصيفطوها لوغيفيلا. دونك كوان دو لا كور اون سال ديكسبوزيسيون. هادشي غادي يتم في ساحه في قاعه العرض ديال المدرسه، وغادي يدخلوا التلاميذ وغادي يشريو وغادي يتباعوا دوك لي زافيش وداك عفوا داك لي زوبجي وداك لي جولي تابلو ايتترا. دونك هذا بالنسبه لهاد جيكسبلوات. بقات لينا جو ريانفيستي استثمر. tu as assisté au festival. حضرتي في مهرجان مراكش دو ريغ مراكش للضحك. ان اوتر فيستيفال او موسم. وحضرتي عاوتاني لواحد الفيستيفال اخر ولا واحد الموسم. راكونت سيت ايفينمون ا تي كاماراد. هنا غادي تكتب واحد مجموعه ديال الاسطور غادي تعاود ليهم على كيفاش داز ديك الحضور ديالك في مراكش دو ريغ ولا واحد الموسم ولا ايتترا. À partir de ce que vous avez étudié dans cette leçon, choisissez avec un camarade un événement de votre choix et raconte-le à vos camarades. Donc هنايا يعني انطلاقا داكشي اللي درستي في الدرس، اختار واحد ليفينمون عشتيه، واحد الحدث عشتيه، وحاول تعاودو للاصدقاء نتاعك. دونك فوالا tout ce qui concerne la séance ديال l'acte de langage, la communication, mes apprentissages de français 5e année primaire.